لكم بواحد المشروع جديد، مشروع اللي كنأهلو انا مشروع من نوع خاص، وكنأهلو احسن مشروع بالمنطقه ديال حد السوالم، سيدي رحال، دار بوعزه اي لي زالونتور ديال كازابلانكا. هذا المشروع هذا مكون من عماره فيها 3 طوابق، وكل طابق فيه ابارتمون شوكه، المساحات ديالهم 133 متر كاري، واللي كتبقى جفاف 120 متر كاري. فنبداو نشوفوا التفاصيل ديال لابارتمون باذن الله. كيف ما كتشوفوا هذه لاكسي ديال لابارتمون، هادو سي دي بورت بلاندي كوب فو، يعني عازل للحرائق. L'appartement fait 2 salons, 3 chambres, cuisine équipée, ou fait 2 salles de bain. فنبداو بلي صالون. هذا الصالون الاول صالون مودرن européen. Les prévus يكونوا فيه des fauteuils sous forme de L, ويكون فيه la séparation en bois مشربي par exemple. وهذا le deuxième salon, le salon marocain. Les prévus يكون فيه un salon traditionnel marocain. كيف ما كتشوفوا فلا كاليتي ديال الجليج سي دو بروميي شوا امبورتي من لاسبان، ولا كاليتي ديال الالكتريسيتي سي دو شنايدر الكتريك امبورتي من لا فرانس. La spoterie ou la listrerie c'est du cristal, donc شي حاجه معتبره، و bien sûr LED لي ايكونوميك وما كيستهلكش بزاف الضوء. نمشيو نشوفوا على بركه الله دابا لي شامبر. نبداو بلا شامبر دي بارون. لا شامبر دي بارون كما كتشوفوا فهي واسعه وفيها دي موتيف en plâtre très moderne avec des scénarios d'éclairage تاهما معتبرين، وفيها ان بالكون كبير بزاف 90 دوغري. نشوفوا دابا البالكون ديال لا شامبر دي بارون. يعني جا في 90 درجه. كما كتشوفوا كاينه حتى لا بري انستالاسيون ديال لا كليم في كاع لي شامبر. وهذا لو بلاكار اون بوا ماسيف دو تيب اتر، يعني لتر عود ديال لتر. البيبان حتى هما باغي avec une finition de haute qualité. نمشيو دابا لي شامبر دي زونفون. لا شامبر دي زونفون كما كتشوفوا متسعه، حتى هي فيها ان موتيف ديال بلاطر تري مودرن. وفيها ان بالكون، وفيها ان بلاكار كبير متسع بزاف تبارك الله. نمشيو دابا نشوفوا لا تروازيام شامبر. لا تروازيام شامبر متسعه بزاف، avec des scénarios d'éclairage très modernes. والخيال il est généralisé partout في كاع لي شامبر، في كاع لي هول، في كاع لي بياس ديال لابارتمون. و لوندوي
il est en plâtre projeté يعني مضاد للحرائق وإيزوتيرم وكيعطيك ان نيفو دو فينيس في لا فينيسيون تري بوينتو وما كيخليش الصباغه تجي موجه بزاف وتجي خاسره. بالنسبه للالومنيوم ديال لابارتمون كامل البروفيل تري فاست و تري روبوست دونك سي البروفيل ديال 70 ملم يعني 7 سنتيم والجاج ديال 6 ملم دونك ايزوتيرم ولي ريدو تا هما سون ايزوتيرم دونك ما كيخليوش ليشونج التبادل الحراري بين لابارتمون وعلى برا يعني حتى لابارتمون كيكون اوبتيمال اون تيرم دو كونسوماسيون ديال لينيرجي. نمشيو دابا نشوفوا لي سال دو بان عاد فاش نخليو لا كويزين حيه الاخرى كويزين اللي عجبتني بزاف امبورتي من لاسباني. Les salles de bain, je les camel importé de l'Espagne. Le receveur de douche, c'est en marbre, première qualité. Ou le sanitaire de marque Geralda, importé de l'Espagne. Ou la robinetterie, c'est du Clever Panam. Donc, c'est du très haute qualité. Monsieur Chauffe, le deuxième salle de bain. Le deuxième salle de bain, donc c'est pareil, je l'ai de l'Espagne, éclairage à LED et le matériel sanitaire de marque Geralda et Clever Panam importé de l'Espagne. Je chauffe d'abord la cuisine. Et oui, la cuisine. Donc la cuisine, donc les portes sont importées de l'Italie, les caissons sont importés de l'Espagne, antibactéries. Le trio, donc c'est importé de la Turquie, كله importé de l'Espagne. Ou les accessoires, c'est grasse importé de l'Espagne. Où la cuisine, il donne sur un grand balcon où l'installation de tout ce qui est machine à laver ou la vaisselle qui est على برا في البالكون donc باش تبقى الكوزينه متيسعه. Le plan de travail c'est en quartz ماشي marbre, c'est pas du marbre ماشي رخام شي حاجه plus noble que le marbre. Donc هذه بلاصه الثلاجه. دونك كما كتشوفوا الكوزينه متيسعه تبارك الله. Donc voilà un appartement de 120 mètres carrés composé de 2 salons, 3 chambres, 2 salles de bain, une cuisine.